التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. يا محمد يا علي يا علي يا محمد۔ سب مل کے بآواز بلند، يا محمد يا علي يا علي اكفياني فإنكما كافيان وانصراني فإنكما ناصران يا صاحب الزمان، يا صاحب الزمان۔ اس طرح نہیں بھئی، اپنے ہاتھوں کو بلند کر کے، بلند کریں اپنے ہاتھوں کو، بآواز بلند وقت کے امام کو صدا دیں، يا صاحب الزمان، يا صاحب۔ واہ واہ، ماشاءاللہ، سب مل کے، يا صاحب الزمان، يا صاحب الزمان، أدركني، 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 العجل، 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 الساعة، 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 الغوث، الغوث، الغوث۔ رب صل على محمد وآل محمد۔ صلوات۔ ماشاءاللہ، کثیر تعداد دے وچ جمع ہو، بآواز بلند تر صلوات پڑھ چکے۔ مریض مومنین دی شفایابی واسطے، مقروض مومنین دے قرضاں دی ادائیگی واسطے، بے اولاد مومنین کوں اولاد نرینہ ملݨ واسطے، تمام مومنین مومنات دی توفیقات خیر دے وچ اضافے واسطے، بالخصوص انجمن حسنینیہ دے جتنے اراکین ہن، انہاں دی توفیقات دے وچ اضافے واسطے بآواز بلند صلوات پڑھ چھوڑو۔ وارث حقیقی حجت دوراں ساݙے مأویٰ و ملجا دے ظہور دی تعجیل واسطے بھی بآواز بلند صلوات پڑھ چھوڑو۔ نعرۂ تکبیر۔ خالق دا نام بہت بلند ہے۔ اے او خالق ہے کہ جس نے تہاکوں تے میکوں علی جیسا امام عطا کیتے۔ بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ بھئی یک زبان ہو کے سارے نعرۂ حیدری، یا علی۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آل محمد دے دشمناں تے لعنت۔ صلوات پڑھ چھوڑو بآواز بلند۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. اللهم نور قلوبنا بولاية علي بن أبي طالب. صلوات. الصلاة والسلام على رحمة للعالمين، حبيب إله العالمين، أشرف الأنبياء والمرسلين، أبا القاسم المصطفى محمد وعلى سيد المطهر وإمام المظفر وشجاع الغضنفر، والد شبیر و شبار، مولای کمبر و مقداد و سلمان و اباذر، فاتح الأحد والخيبر والبدر، بير العلم والحنين، أمير المؤمنين علي بن أبي طالب، صلوات. وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: أفضل أعمال أمتي انتظار الفرج. صلوات۔ دعا ہے پالنے والا خالق اللہ، تہاݙا تے میݙا اس پاک بارگاہ دے وچ چل کے آوݨا اپݨی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ پالنے والا خالق اللہ جتنے مومنین، مومنات، عزاداران مظلوم کربلا فرش عزائے حسینی دے اتے دن رات جوق در جوق حصہ شامل کر رہے ہن، تشریف گھن آ رہے ہن، پرسہ پیش کر رہے ہن، ذاکرین، علماء کرام، واعظین، بانیان، ماتمیان، سب دی زندگی دراز فرما، توفیقات خیر دے وچ اضافہ فرما، اس ملت مظلومہ نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ پالنے والا خالق اللہ، اساں ساراں کوں آپس دے وچ اتحاد اور وحدت دی دولت توں مالا مال فرما۔ پالنے والا خالق اللہ، ساݙی نسلاں دے وچ ولایت علی ابن ابی طالب کوں گامزن فرما۔ مردے دم تک حسین حسین کرنا نصیب فرما۔ عزاداری سید الشہداء دی خود حفاظت فرما۔ مریض مومنین بالخصوص میرے ذمے جئیں جئیں بھی دعا لئی ہے، قبلہ حیدری صاحب بشمول تمام مومنین دے ساراں کوں صحت و سلامتی عطا فرما۔ پالنے والا خالق اللہ، انجمن حسنینیہ نوں بھی دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ پالنے والا خالق اللہ، جتنے مومنین آئے ٻیٹھن، سفید ریش بزرگ آئے ٻیٹھن، ہتھ چا کے دعا پئے منگدن، اساں ساراں کوں بھیݨ بھرا دی زیارت توں مشرف فرما۔ وارث حقیقی حجت دوراں دے ظہور دے وچ تعجیل فرما۔ جیکوں جتنی چاہت ہے کہ زمانے دا امام جلد تشریف لے آوے، او اپݨی مرضی دے نال چاہت بھری ہک صلوات پڑھ چھوڑے۔ ابتدا ہے اس خالق لم یزل دے بابرکت نام توں کہ جس نے تہاکوں تے میکوں 12ویں ہادی جیسا عظیم امام عطا فرمایا۔ توجہ ہے سامعین محترم، میں اپݨیاں گزارشات شروع کر ݙتیاں۔ او خالق لم یزل مالک اللہ، کہ جس نے تہاکوں تے میکوں ایسا امام عطا کیتا ہے کہ جس دی توں تے میں نہیں بلکہ دنیا بھر جس دی حکومت دے واسطے منتظر ہے۔ او خالق لم یزل مالک اللہ، جس دا تیکوں تے میکوں شکریہ ادا کرݨا چاہیدا ہے، ایسا امام عطا کیتا ہے۔ دنیا جہان دے پتہ نہیں کتنے حاکم آئن، ہو کے چلے ڳئن، لیکن اے او امام ہے جیڑھا آپ ارشاد پیا فرمیندے، اے میرے منݨ والے، اے میرے شیعو، اگر ساݙی نظر کرم لحظے واسطے تہاݙے اتوں ہٹ ونڄے تاں دنیا تہاکوں چورا چورا کر کے کھا جائے۔ توجہ ہے سامعین محترم؟ سامعین محترم، موالیان حیدر کرار، سفید ریش بزرگان، جوانان ملت اسلامیہ، میں تہاݙے سامݨے اللہ تعالیٰ دا او نبی جس دے بارے چ خالق ارشاد فرمیندے، اے مٹھا مدنی، توں مینوں ٻہوں اچھا لڳدیں، اے ادھ رات دے ویلے جو اتنی عبادت کریندیں، تیݙے پیراں تے ورم آ ویندے، میکوں اتنا پیارا لڳدیں، مہربانی فرما، میݙی عبادت گھٹا چا۔ او اللہ دا نبی منبر دے اتے ٻہہ کے فلسفہ انتظار بیان کر رہیا ہے تے گفتگو کر رہیا ہے کہ اے میرے صحابیو، غور دے نال سݨ گھنو، افضل اعمال امتی، میری امت دا سب توں بہترین، افضل تے قیمتی عمل انتظار الفرج، فرج دی انتظار، یعنی امام زمانہ دی انتظار کرنا۔ مسلسل مجالس، میں بھی تقریباً صبح نکل کے تے رات دے 1 توں 2 وڄے گھر پہنچداں، تہاݙی دعا دے نال اے سفر جاری ہن۔ ہݨ میں ایہا گزارش کریساں بھئی اے سپیکر والا بھائی جتنا ساتھ ݙیسی، میں اتنا تہاݙی خدمت انشاءاللہ کر سڳساں۔ ہک ٻئی وی صلوات پڑھ چھوڑو بآواز بلند۔ تو میری امت دا سب توں بہترین، سب توں افضل عمل کیا ہے؟ انتظار الفرج۔ تو اڄ دی مجلس کوں امام زمانہ دے نال منسلک نہ کر ݙیوں؟ جی توجہ ہے؟ اپݨے امام دی بارگاہ دے وچ نذرانہ عقیدت تہاݙا نوکر پیش کرے۔ کون ہے اے امام زمانہ؟ اللہ دا نبی، اصول کافی دی روایت میں پڑھی ہے، اے او امام زمانہ ہے کہ جس دا انتظار صرف توں تے میں نہیں، چرند پرند، انسان، حیوانات نہیں، بلکہ خود اللہ دا نبی انتظار کریندا ٹر ڳئے۔ اے او امام زمانہ ہے، تیکوں تے میکوں خالق دا سر سجدے دے وچ رکھ کے شکران اللہ دی تسبیح پڑھݨی چاہیدی ہے، الحمدللہ دی تسبیح پڑھݨی چاہیدی ہے۔ او امام ملے کہ امام صادق ارشاد پئے فرمیندن، اے دنیا والو، صرف تساں نہیں، میں صادق آل محمد بھی اس دی انتظار دے وچ ہاں، جیڑھا اس دنیا جہان تے ظہور کر کے ایں دنیا دے اتے حکومت علوی برپا کر ݙیسی۔ نعرہ حیدری۔ خداوند متعال تہاکوں سلامت رکھے۔ کون ہے امام زمانہ؟ توجہ میݙے والے پاسے تساں رکھسو۔ میں آہدا رہنا، اے کوئی عام امام زمانہ نہیں، ساکوں کوئی زمانے دا امام عام نہیں ملا۔ آدم توں لے کے خاتم تک تمام انبیاء دی نبوت اور رسالت دا وارث، مولا کائنات دی ولایت دا وارث، جناب سیدہ دی عصمت و طہارت دا وارث، حضرت امام حسن مجتبیٰ دی مجتبیت دا وارث، امام مظلوم کربلا دی حسینیت دا وارث، زین العابدین دی تمام عبادتاں دا وارث، باقر العلوم دی علومیت دا وارث۔ بیٹھے ہو، اٹھ ڳئے ہو؟ اے کوئی عام امام ہے؟ امام جعفر صادق دی صادقیت دا وارث، امام کاظم دی کاظمیت دا وارث، امام نقی دی نقاوت دا وارث، امام تقی دی تقاوت دا وارث، امام حسن عسکری دی پڳ دا وارث، تے او امام زمانہ کہ جیڑھی پوری دنیا جہان دے اندر جس دا جند جند دے اتے، جان جان دے اتے، چرند پرند، انسان حیوانات، پوری دنیا دے اتے جس the control ہے، او کوئی عام نہیں، او تہاݙا تے میݙا امام زمانہ، امام مہدی علیہ السلام۔ خداوند متعال تہانوں سلامت رکھے۔ چلو، تہاݙی مزاج رل ڳئے، اس توں پہلے کہ میں سیرت امام زمانہ ݙساں، ہک جملہ آہداں کہ دنیا جہان دے اتے بہت لوگ سخی گزرے ہوسن، گزرن یا کوئی نہ، کریم گزرے ہوسن، تے کریم ابن کریم ہستیاں 14 معصومین دیاں ہن، او بھی گزرن۔ لیکن اڄ آ میں تیکوں ݙساں، اس دنیا جہان دے اتے خود سخاوت جس دی منتظر ہے، او تہاݙا تے میݙا امام زمانہ ہے۔ خود کرامت جس دی منتظر ہے، او تہاݙا تے میݙا امام زمانہ ہے۔ خود نقاوت جس دی منتظر ہے، تہاݙا تے میݙا امام زمانہ ہے۔ خود امانت جس دی منتظر ہے، او تہاݙا تے میݙا امین امام، امام زمانہ ہے۔ یا میں اس طریقے دے نال آہداں، اس دنیا جہان دے اتے جتنے بھی مظلوم ہن نا، او اگر کسے دی انتظار کر رہے ہیں تو وقت دی حجت امام زمانہ دے منتظر۔ کون ہے امام زمانہ؟ پہلے گزارش کیتی ہے کہ تمام انبیاء دا وارث، تمام خلقت دا وارث، او امام زمانہ کہ جس نے دنیا جہان کوں عدالت دے نظام دے نال پر کر ݙیوݨے۔ آؤ ذرا ڄلدے ہیں کہ امام زمانہ دی زبانی بھی کچھ الفاظ تہاݙے سامݨے بیان کراں۔ توجہ رکھݨا بھئی، ڳل بڑی کوڑی آندی پئی ہے۔ امام فرمیندن کہ اے میرے منݨ والے، اے میرے منݨ والے، اے ساݙے کلمہ گو، میرے نانے دا کلمہ پڑھݨ والے، میرا انتظار کرݨ والے، اگر تہاݙے نزدیک جیویں اساں پاݨی پیندے ہیں نا، تے گلاس پاݨی دا بھریندے ہیں تے ساکوں پیاس لڳدی ہے، اگر ساکوں اتنی پیاس، امام فرمیندے پن، تہاکوں اتنی پیاس لڳدی نا میں حجت دی، تاں میں حجت ہݨے ظہور چا کراں۔ زبانی دعوی جمع خرچ دی ضرورت کوئی نہیں، 14 نوں عمل دی ضرورت ہے عزیزان۔ میں پہلے گزارش پیش کریندا رہنا کہ ساکوں اشعار لاوݨے چاہیدن، بلکہ تساں اپݨے ہتھ بلند کرو تے نعرے لاؤ، یا امام المنتظر۔ پچھلے بندے حالی نہیں ملے، یا امام المنتظر، یا امام المنتظر۔ پنج مرتبہ اپݨے ہتھاں کوں لہرا کے، لبیک یا مہدی، لبیک، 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 لبیک۔ اشعار لاوݨے چاہیدن امام زمانہ دی مدد دے واسطے۔ اس توں زیادہ ساݙا مددگار کوئی ہو ہی نہیں سکدا۔ لیکن آؤ امام دی سیرت تاں پڑھو۔ میں پہلے بندے توں لے کے آخری اپݨے جوان تک ایک درس فکر دے کے جا رہے ہیں کہ مجالس توں جیڑھلے فارغ تھیویں تے راتیں ونڄ کے اپݨے بستر تے سمیں نا، تے وت اے جملہ نوکر دا یاد رکھ کے اپݨے بستر دے اتے اے ڳل یاد کریں کہ اے جملہ اساں کیڑھا سݨائے۔ کیا مولا متقیان علی ابن ابی طالب، کیا مولا امام علی ابن ابی طالب بزرگ شخصیت ہے، بلند درجہ شخصیت ہے یا امام زمانہ؟ ݙسو بابا، چپ کر کے ٻہہ ڳئے ہو، سفید ریش بزرگان۔ مولا علی دی ذات بلند ہے یا امام زمانہ دی؟ او بھائی، میں ݙوجھی مجلس دے وچ آ ڳئی ہاں، سب توں پہلے خالق دی ذات ہے، پھر محمد مصطفیٰ دی ذات ہے، اس توں بعد ٻیا کوئی نہیں، تہاݙا تے میݙا پیر علی ابن ابی طالب ہے۔ نعرہ حیدری۔ مولا کائنات دی ذات سب توں بلند ہے ائمہ اطہار دے وچوں، 12 اماماں دے وچوں، یا کوئی نہیں؟ بندے پریشان تھی ڳئے جی۔ ایندے وچ کوئی شک نہیں، کل دے کل جتنے ہن سارے محمد ہن، پہلا ہی محمد ہے، درمیان والا بھی محمد ہے، لیکن اگر عظمت ݙیکھو، فضیلت ݙیکھو، تاں مولا کائنات دی فضیلت 12 اماماں دے وچوں سب توں بلند ہے، اس دے وچ کوئی شک نہیں۔ بس اساں آہدے ہیں کہ ساݙا پیر علی 25 سال خاموشی دی زندگی بسر کر کے ڳئے۔ ایویں آہدے ہیں یا کوئی نہ؟ جیڑھلے جناب سیدہ دے حق واسطے گریہ کریندے ہیں، تاں اساں آہدے ہیں، اس امت دی خاطر مولا کائنات جیسا امام اپݨی تلوار کوں نیام وچ رکھا ہئی سی، 25 سال خاموشی دے نال ڳئے۔ کیوں؟ ایندے واسطے کہ اس دور دی عوام تیار کوئی نہیں۔ اگر عوام تیار نہ ہووے تاں حکومت قائم نہیں ہو سکدی۔ یعنی کیا؟ اگر عوام تیار نہ ہووے، وقت دا امام بھی ہووے، او حکومت قائم نہیں کر سکدا۔ تہاݙے تے میرا کیا عقیدہ ہے؟ مولا کائنات جیڑھا فاتح خیبر ہئی، فاتح خندق ہئی، اگر چاہوے نا تاں اپݨی ذوالفقار دے نال تہہ و تہہ کر سکدے ہن یا کوئی نہ؟ کسے دی جرات ہئی پیر علی دے سامݨے آ کے قیام کرے؟ نہیں، اے اللہ دی معیشت ہئی، اللہ دا دین بچاوݨا ہئی۔ جس دی خاطر تہاݙا تے میݙا پیر 25 سال خاموشی دی زندگی بسر کر کے ڳئے۔ یعنی کیا؟ اس وقت دی جیڑھی عوام ہئی، او امامت اور ولایت دے نال منسلک کوئی نہیں، اس دا رابطہ امامت دے نال مضبوط کوئی نہیں۔ اوئے بندہ خدا، اس وقت مولا کائنات دے نال جیڑھلے عوام کوئی نہیں، تے امام نے اپݨا قیام نہیں کیتا، حکومت برپا نہیں کیتی، تے اگر اساں اڄ اپݨے زمانے دے امام واسطے تیار نہ تھیسوں، وت امام زمانہ حکومت کیویں کریسی؟ یہ جملہ دے کے جا رہے ہیں، اڄ رات ونڄ کے سوچائے۔ میں کل پرسوں روزانہ گزارش پیش کر کے جا رہے ہیں کہ اڄ کل پڑھا لکھا دور آ ڳیا۔ ساݙے ممبر دے اتے ترے مبالغے، مغالطے میں بیان کرنے۔ ساݙے ممبر دے اتے آکھا ویندے کہ امام زمانہ جیڑھلے آسن تاں او پراݨا دور آ ویسی، ایویں ہے یا کوئی نہ؟ او تلوار دا دور آ ویسی، ہر شے ختم فنا تھی ویسی، گھوڑے آ ویسن، ایویں ہے یا کوئی نہ؟ میکوں کوئی ہک روایت چوں ثابت کر کے ݙکھاؤ، میں اپݨا عمامہ لہا رکھساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، درس فکر دے کے جا رہے ہیں۔ مولا کائنات نے بھی آکھا، اے لوگو، اپݨے ٻچاں دی تربیت اپݨے زمانے دے حالات دے مطابق کرو۔ اے نہ ہووے کہ زمانہ اڳے نکل جائے، تہاݙے ٻچے پچھے رہ ونڄن۔ میں اپݨے جملے نہیں، بہت بڑے مرجع عالی قدر دے جملے پیش کر رہے ہیں۔ انہاں نے فرمایا، اے لوگو، اے زمین جیڑھی ہے، اے نیست و نابود اگر ہوسی تاں صرف قیامت دے ݙیہاڑے، اے پراݨا دور ولسی تاں صرف قیامت دے ݙیہاڑے۔ جیڑھلے تہاݙا پیر امام زمانہ تشریف گھن آسن نا، کوئی دنیا نیست و نابود نہیں ہووݨی، اسے طریقے دی مشینری ہوسی، سب کچھ موجود ہوسی، لیکن تہاݙے امام دے کولوں جس ٹائم تشریف گھن آسن، اس ویلے اے ساریاں مشینریاں فیل تھی ویسن، ملائک تازیاں مشینریاں بݨا کے ݙیسن۔ یعنی جدید دور، جتنا جدید دور ہوسی، اسے دور دے تقاضاں دے مطابق امام نے عمل کرنا ہے۔ اے نہیں ہو سکدا کہ پہلی دنیا دا جیڑھا دور ہے، او ختم تھی ویسی۔ نہیں، نہیں میرا بھائی، پہلا مغالطہ اپݨے ذہن دے وچوں اے کڈھ ݙیو۔ جیڑھلے امام زمانہ آسن، جدید دور دے تقاضاں دے مطابق امام عمل کریسن۔ اور ساکوں امام زمانہ دے ظہور دے واسطے جدید دور دے تقاضاں دے مطابق عمل کرݨ دی ضرورت ہے۔ اڄ دی مجلس دے وچ ترے نکات بیان کر کے جا رہے ہیں، دعا گھنساں۔ پہلا نکتہ، چند مقامات ایسے ہن کہ جیڑھے امام دے ظہور دے واسطے بہت ضروری ہن۔ پہلا مرحلہ تے پہلا مقام او اے ہے، توجہ میرے والے پاسے رکھا، ہک صلوات پڑھ چھوڑو بآواز بلند۔ پہلا مقام جیڑھا امام زمانہ دے ظہور دے واسطے ضروری ہے آمادگی کرنا، او پہلا ہے خراسان دا علاقہ۔ میں ہتھ چا کے دعا پیا منگنا، پالنے والا خالق اللہ انہاں ساراں کوں امام رضا دی زیارت توں مشرف فرمائے۔ پہلا مقام خراسان دا علاقہ۔ خراسان دے علاقے دے وچ ہک نہیں، ݙو نہیں، 1000 نہیں، ہزارہا دا لشکر نکلسی، جیڑھا دشمنان خدا اور دشمنان امام زمانہ دے نال جنگ کریندا ہویا ونڄ کے مکہ، بیت اللہ، کعبہ دے اندر اپݨے امام دی بیعت کریسی۔ پہلا۔ دوسرا مقام یمن دا علاقہ۔ اے یمن دا علاقہ، دنیا کوشش نہیں پئی کریندی جی، اپݨے ہوون تے بھاویں پرائے، کہ یمن کوں اساں نیست و نابود کرݨے۔ اوئے بندہ خدا، توں کیا ایکوں نیست و نابود کریسیں؟ اللہ نے جو وعدہ کیتا ہے، یمنی لوگ ایسے ہن جنہاں امام دے ظہور دی زمینہ سازی کرنی ہے۔ توں کیویں مٹا سکدا ہے؟ یمن دا علاقہ بہت اہم ہے۔ یمن دے وچوں بھی ہزارہا دا لشکر نکلسی، جیڑھا اپݨا زمانے دے امام دی نصرت اور مدد دے واسطے ویسن اور ونڄ کے امام دے ہتھ دے اتے بیعت کریسن۔ دو علاقے ہو ڳئے۔ تیسرا علاقہ یاد رکھے، شامات دا علاقہ۔ شامات کیکوں آکھا ویندے؟ جیڑھے بزرگ بیٹھن او ڄاݨدے ہوسن، اپݨے ٻچاں واسطے میں پیغام پیا ݙینا۔ شامات دا علاقہ قسطنطنیہ توں لے کے عراق دے موصل و تکریت دے علاقاں توں لے کے سارا حلب دمشق توں وی اڳے ترکی دا کجھ علاقہ، اینکوں آکھا ویندا ہئی شامات دا علاقہ۔ اے او شامات دا علاقہ ہے، اس دے وچوں وی ہزارہا دا لشکر نکلسی، جیڑھا دشمنان خدا اور امام زمانہ دے دشمناں دے نال جنگ کریندا ہویا بیت اللہ ونڄ کے امام دی بیعت کریسی۔ ترے علاقے یاد رکھائے، ترے علاقے، ترے مساجد اہم ہن، جیڑھے امام دے ظہور دے واسطے بہت ضروری ہن۔ پہلی مسجد، مسجد کوفہ۔ جیڑھے بندے نہیں ڳئے، میں دعا منگداں کہ خالق لم یزل تہاکوں کوفے دی زیارت نصیب کرواوے۔ جیڑھے بندے کوفے دی مسجد دے وچ ڳئے نا، او اس چیز دی گواہی ݙیون۔ کوفہ دی مسجد کوئی عام مسجد نہیں۔ او مسجد دے وچ ملائک نازل ہوندن، او مسجد دے وچ انبیاء دے مصلے بݨے ہوئے ہن۔ ایندے واسطے میں آہدا رہنا کہ جس ٹائم بھی زیارت تے ڳئے کرو نا، کوشش کیتی کرو اپݨے نال کوئی ایسا طالب علم گھن کے ڳئے کرو کہ جیڑھا اتھوں دے حالات و واقعات کوں سمجھدا ہی ہووے تے تساں زائرین دی بہترین رہنمائی بھی کر سکو۔ کوفے دی مسجد جیڑھی ہے، اس دے وچ ونڄ کے تساں ݙیکھسو انشاءاللہ ہک ݙیہاڑے حضرت ابراہیم دا مصلیٰ بݨا ہوئے، رسول خدا دا مصلیٰ بݨا ہوئے، حضرت موسیٰ دا مصلیٰ بݨا ہوئے، مقام جبرائیل بݨا ہوئے کہ اتھاں جبریل امین حاضر ہوندا ہے۔ اساں ایویں نہیں آہدے بھئی ساݙا پیر جبرائیل دا شاگرد ہے، ایویں نہیں۔ ایݙوں مسجد کوفہ دے وچ تہاݙا پیر ٻہہ کے خطبے ݙیندا ہئی، جبریل اللہ دے حکم نال نازل تھی کے تہاݙے پیر دے خطبے نقش کریندا ہئی۔ جبریل امین دا مقام بݨا ہوئے مسجد کوفہ دے اندر۔ مسجد کوفہ بہت ضروری ہے۔ میں غالباً 3 محرم دی مجلس ہے یا 4 محرم دی، بڑے مفصل طریقے دے نال تہاݙے سامݨے گزارش پیش کیتی کہ داعش نے کوشش کیتی ہے کہ اساں حرم کوں گرا ݙیوں، کوفہ کوں گرا ݙیوں۔ اوئے کمینے سرغنڈے، غور دے نال سݨ گھنو، جیڑھی جھا دے وچ امام زمانہ دے ظہور دی نسبت ہووے، توں اوکوں کیویں مٹا سڳدا ہیں؟ پہلی مسجد، مسجد کوفہ۔ دوسری مسجد، او کوئی عام مسجد نہیں، او ہے بیت المقدس۔ بیت المقدس مسلماناں دا قبلہ اول، یعنی خانہ کعبہ توں پہلے اساں بیت المقدس والے پاسے منہ کر کے نماز پڑھدے ہاسے۔ پڑھا لکھا مجمع ٻیٹھے۔ بیت المقدس اس وقت اسرائیلی غنڈاں دے ہتھ دے وچ ہے۔ روایت آندی ہے کہ امام دے ظہور توں پہلے بیت المقدس جیسی سرزمین دا آزاد ہووݨا ضروری ہے۔ توجہ رکھݨا، توجہ رکھݨا۔ میں آہداں شیعان حیدر کرار کوں اے فضیلت حاصل ہے کہ شیعان حیدر کرار دا ہک سپہ سالار جیندا ناں سید حسن نصراللہ ہے، لبنان دی سرزمین تے ٻہہ کے اسرائیلی غنڈاں کوں ببانگ دہل پیغام ݙے کے آہدے، او لوگو، غور دے نال سݨ گھنو، اساں کوئی ہور نہیں، نحن ابن حیدر، میں علی دا سچا پتر ہاں۔ نعرہ حیدری۔ نحن ابن سیدہ، میں سیدہ دا بیٹا ہاں۔ نحن ابن الحسین، میں حسین دا فرزند ہاں۔ میں تہاکوں ݙسا ݙیساں کہ بیت المقدس کوں آزاد کیویں کروایا۔ دو چیزاں ہو ڳئیاں، فضائل بھی ہو جائے، پیغام بھی پہنچ جائے۔ تیسری مسجد، ہݨ میں ݙیکھاں بھئی کیڑھے چہراں دے اتے مسکراہٹ آندی ہے تے میݙے حق وچ دعا کریندن۔ پہلے میں اشارہ کریساں، اس توں بعد میں ݙیکھساں کیڑھے بندے او مسجد تک پہنچدن۔ تریجھی مسجد ایسی ہے جتھاں تہاݙے پیر دی کرسی لڳݨی ہے۔ توجہ بھائی، توجہ۔ تیسری مسجد ایسی ہے جتھاں تہاݙا پیر ٻہہ کے نظام حکومت سنبھلیسی۔ تیسری مسجد او ہے، او واقعہ تاں سݨا ہی وے نا، کہ امام عدالت نال ایویں دنیا کوں بھر ݙیسی کہ ہکے دریا تے نہر دے اتے آ کے شیر بھی پاݨی پیسی، اوہی جھا دے اتے آ کے ٻکری بھی پاݨی پیسی، ہک ٻئے کوں کجھ نہ آکھسی۔ یعنی اتنا نظام عدالت ہوسی۔ او کیڑھی جھا تے ٻہہ کے کنٹرول کریسن؟ اگر کئی بندے نہیں پہنچے تاں ہک اشارہ ٻیا کر چھوڑاں۔ اے او جھا اے، اے او مسجد اے جتھاں ٻہہ کے تہاݙا امام پوری دنیا جہان دی حکومت قائم کر کے دنیا آلاں کوں ݙسا ݙیسی، اے لوگو، اگر حق حکومت، دنیا دے حاکم وی تساں ݙٹھے ہوسن، اگر حق حکومت کہیں کوں ہے تاں او ساݙے بابا علی کوں ہے یا اساں اوندے 11 ٻچڑاں کوں ہے۔ او مسجد ہے، مسجد سہلہ۔ مسجد سہلہ کتھاں ہے؟ عراق دی سرزمین تے۔ جیڑھے زائرین ویندن، او اتھاں ضرور ویندن تے علماء کرام متفقہ طور تے آہدن کہ تہاݙے تے ساݙے پیر جیڑھلے ظہور کریسی، اوندی کرسی مسجد سہلہ دے وچ لڳسی۔ تو اے عزیزان، اے برادران، ساکوں امام دے ظہور دی زمینہ سازی کرݨی ہے۔ خدا نہ کرے، خدا نہ کرے، قوماں تیار تھی ونڄن تے اساں امام دے ظہور توں پچھاں رہ ونڄوں۔ کجھ تاں ایسے اعمال کروں کہ اساں اپݨے وقت دے امام کوں راضی و خوشنود کر سڳوں۔ کہ نہیں، مصلے دے اتے ٻہہ کے سوچا کرو، امام بارگاہ دے وچ آ کے سوچا کرو کہ زمانے دے امام دی تاں نظر کرم ساݙے اتے ہے، کیا اساں بھی امام دے ظہور واسطے کوئی زمینہ سازی کر رہے ہیں؟ دعا کرݨی چاہیے۔ میں تاں ہر روز مجلس توں پہلے ابتدا ہی دعا امام زمانہ توں کرینداں۔ دعا کرݨی چاہیے، لیکن باقی کیڑھیاں چیزاں؟ او بندہ ناراض نہ ہووݨا، میں اس آخری جملہ پیش کر رہیا ہاں۔ او بندہ جیڑھا مومنین دے نال جھوٹ ٻولیندے، او بندہ جیڑھا مومنین دے وچ آ کے منافقت پیدا کریندے، او بندہ جیڑھا مومنین دے درمیان آ کے لڑائی جھڳڑے دا موجب بݨدے، او بندہ جیڑھا مکتب اہل بیت دی آ کے توہین کریندے، وت ݙیہاڑے قیامت، قیامت تاں دور دی ڳل ہے، اگر امام تشریف گھن آون، امام دا ظہور ہو ونڄے، او امام دے متھے کیویں لڳسی؟ جی، بہت ضروری ہے۔ بس آخری جملہ، ایہو میرا پیغام ہے۔ اے امام زمانہ، گواہ راہویں کہ اگر تساں میکوں منبر عطا کیتا ہے تاں میں اپݨی قوم کوں تہاݙا پیغام ݙے کے جا رہیا ہاں۔ امام فرمیندے پن، اے بندہ، تیݙا ہک گناہ، تیݙا ہک گناہ، بھلݨا نہیں، تہاݙی توجہ دا طالب ہاں، تیݙا ہک گناہ میں امام دے ظہور دے وچ 40 ݙیہاڑے تاخیر دا باعث بݨدا ہے۔